Merhaba arkadaşlar. Nasılsınız? İyi misiniz? Umarım ki hepiniz iyisiniz. Salom دوستان گرامی هواداران زبان‌های خارجی. درسی 21 است از سلسله درس‌های استانبول A1. درسی 21 از کتاب استانبول کتاب استانبول A1. خب در این درس یک تمرین کار میکنیم و چگونه که در درس گذشته وظیفه خانگی دادیم متاسفانه کسی در کامنتاری جواب نداد. شاید که در دفتراتون نوشتگی باشین. خب به هر حال این را کار میکنیم و هر درس همین خیلی یک چند جمله رو بر شما بگیم واگذار میکنیم. اگر جواب دادین بهترین، اگر نه خب در هر درس باز در اول درس وظیفه خانگی گذشته را چیکار میکنیم؟ جواب میدیم، بعد با درس دوام میدیم. Aşağıdaki soruları cevaplayalım. Ba savolhoyi zerin cevap megardunیم. Lokantada kimler var? Lokantada kimler var? خب در اینجا درسی گذشته چی بود؟ درسی گذشته درباره var و yok بود. خب جواب میدیم. Lokantada insanlar var. İnsanlar var. Kitaplıkta neler var? Yani der kitaplık kitobxona megan. Kitobxona. یعنی خوش کافی کتاب باشه، خرافاتی کتاب باشه، همون کتابلک کشید کتابونه میشه. یعنی چگونه که کلاملک میگن، کلاملک یعنی قلم موناکا میگن، قلمدان. کتابلکتا neler var? O kitaplıkta kitaplar var, ha? Kitap var. Duvarda ne var? Duvarda ne var? Duvarda ayna var. Ayna var. Xo'p. Yaklaşalım kelimeyi oynarı. Yaklaşıyormuş. Ayna. بله درسته، همین خیلی نوشته میشه. duvarda ayna var. در دیوار آینه هست. عادتا در تنه دیوار آینه کشور میکنه. یا میشه ساعت هم نویسیم، میشه duvarda saat var مثلا. خب televizyonda ne var? Televizyonda ne var? در televizyon چی هست؟ چی هست در televizyon؟ Televizyonda خب چی بنویسیم؟ filmler var مثلا. Filmler var. خب sokakta kimler var? Sokakta çocuklar var.
дар кӯча киҳо ҳаст? Дар кӯча кӯдакон ҳаст. Синфта öğretmen varмы? Синфта öğretmen varмы? Хоб, evet. Evet. Sınıfta öğretmen var. Evet, sınıfta öğretmen var. Okulda hafta sonu ders var mı? Okulda hafta sonu ders var mı? Hop, okulda hafta sonu ders yok. Yani در مکتب روزهای شنبه و یکشنبه درس نیست. در اینجا شنبه و یکشنبه نیست، در اینجا آخری هفته نوشته. هفته سونو آخری هفته. در مکتب آیا در مکتب آخری هفته درس هست؟ در مکتب آخری هفته درس نیست. استانبولda deniz var mı? میگه در استانبول بحر هسته. İstanbul'da خب evet را فراموش کردیم. Evet yani bale, evet İstanbul'da deniz var. Bale در İstanbul bahar hast. Sende sözlük var mı? Yani tu aynak dori ne? Aynak gözlükmüş. Sözlük lügatname meşe. Evet. Bende sözlük var. Evet, bende sözlük var. Bale man فرهنگ دارم، یعنی همون لغتنامه. خب میگذاریم در قسم dinleme گوش کردن میشود. گوش کردن. Metni dinleyelim, ba matn گوش میدهیم، odayı bulalım ve اتاق را میابیم. Benim odam, yani اتاق من. خب این درسی امروز است. حاضر من یک صدا میمونم، یعنی یک صوت است میمونم و از روی اون صوت ما باید که در همون صوت کدام درباره کدام اتاق گپ رفته ما شما باید که بیاویمش. آماده هستین؟ اینجا نیاکنی رسم ها نامگذاریش دگن، یعنی این رسم یکم است، اینش باشد رسم دویم است. خب اینش باشد رسم سیوم و این اخیرام باشد رسم چهارم است. خب حاضر یک لحظه. خب خیلی از همین 4 اتاق شما بگین که سخن درباره کدام اتاق رفته است. Burası benim odam. Odamda yatak, beyaz masa, sandalye, yastıklar, halı, ayna, dolap var. Yatakta 2 yastık var. Yerde sarı bir halı var. Sandalye pembe. Masada lamba var. Duvarda aynalar, raflar var. خب کدام رسم است؟ یک بار دیگه میمونیمش. چی گفتین؟ یک بار دیگه میمونیم و ترجمهش میکنیم. خب دقت دهین. Burası benim odam. اینجا اتاق من است. Odamda yatak, در اتاق من رخت خواب یا همون دیوان بگیم، کراوات بگیم، رخت خواب، beyaz masa, میزی سفید، sandalye, کرسی، yastıklar, بالشت ها، halı, گلیم، ayna, آینه، dolap var. جوان هست، شکاف هست. Yatakta 2 yastık var. در بالای رخت خواب 2 بالشت است. Yerde sarı bir halı var. در زمین یک گلیم زرد است.
Sandalye pembe. Kursi binafsh rang ast, gulobi rang ast. Kursi gulobi rang ast. Pembe به انگلیسی پینک، به توجیکی گلابی. Masada lamba var. در بالای میز چراغ است. Duvarda aynalar. در تنه دیوار آینه ها Raflar var. و رفک ها هست. خب یک بار دیگه میمونم و شما ببینید که به کدام رسم در نظر دارم. Burası benim odam. Odamda yatak, beyaz masa, sandalye, yastıklar, halı, ayna, dolap var. Yatakta 2 yastık var. Yerde sarı bir halı var. Sandalye pembe. Masada lamba var. Duvarda aynalar, raflar var. خب فکر میکنم که یافتینش ها؟ بله این همین رسمی سیوم است. این همین رسم است. خب این همین رسم. به خاطر که گفت که این اتاق من است، رخت خواب است در اونجا و 2 بالشت است. اینجا نگاه کنید 2 بالشت است و گلیم زرد است و کرسی گلابی است، میزی سفید است و در بالای میز چراغ است، در تنه دیوار آینه است و رفک است. خب این را کار کردیم. اکنون این را کمتر کلان میکنیم. خب язма қисми навиштан мегӯяд ки юкаридаки расмларе ба калом ба расмҳои боло юкари боло мешавад. Ба расмҳои боло менигарем одаларда нелер вар дар утоқҳо чиҳо ҳаст фарқлари язалам ва ин утоқ аз он утоқ чӣ фарқ дорад онҳоро менависем. Масалан ин утоқ oyna дорад, инаш надорад, инаш курсӣ дорад, инаш надорад. Ба мисли ҳамин менависем. Расим 4 пембе сандалие var. Resim 1'de pembe sandalye yok. Dedim. Yani در رسم 4 چی است؟ پنبه کرسی خب کرسی پنبه است. کرسی چی است؟ همون گلابی هست. رسم 1'de در رسم 1 پنبه صندلی yok. در رسم 1 کرسی گلابی نیست. خب قهوه‌رنگی صندلی var و کرسی قهوه‌رنگی است. نگاه کنیم. کرسی قهوه‌رنگی است. بله. کرسی قهوه‌رنگی است. خب به مثل همین konuşma yani gap zadan sizin odanızda neler var anlatalım. Yani این را وظیفه خانگی میدیم و شما این را وظیفه میدین شما هم کار نکنین بازیق میشین. بنابراین همین را چوکنین در دفترتون نویسین. خب یا اون کس اگر همت بلندی کرده باز اگر در کامنتر یا نوشت باز بهترین. Sizin odanızda neler var? Dar اتاق شما چی است؟ anlatın yani anlatalım yani mefahmune. خب مثلا شما نویسین که benim odamda yani dar اتاق من bir sandalye var, یک کرسی است, bir masa var, یک میز است. Benim odamda مثلا bir halı var yani گلیم است. خب چیزی که دارین در خونتون همونا نویسین. خب همشون ننویسین یعنی یک ورق 2 ورق ننویسین اما یک 4-5 تاشون نویسین کفایت میکنه. با همین درسی امروزه به پایان رسید. تا درس‌های نوبتی خدا نگهدار. گله گله.